بچار، بچار، تو من پدا تنگ کنگ ئے نا۔ دور، دور، دست دور کن نا، من تنگ مکا۔ مروچی الما من ترا گرین۔ بچار۔ منی آروس پکرا بکن۔ من گون تو آروس من راضی ہوں نا۔ تو منن، تو منن، تو دلجم کن، من ترا انوں گوشین کہ من گون تو چون آروس کنین کہ ترا شروع من پیرے۔ ترا، ترا، تو۔ منی دست، ابو، ابو۔ جی استاد۔ تو کجا ئے؟ تئی پشتا۔ منی پشت کجا انت؟ تئی دیما۔ منی دیم کجا انت؟ دیم پہ دیم۔ دیم پہ دیم تو نالائک گنگو بے بوشت۔ جی استاد۔ او گاڈ، اے منی ہبرانا چہ کجا اشکیت؟ چہ کجا اشکیت؟ منا زانا اے گوش نیاں کہ ما زانا کرن تئی ہبرانا من نہ اشکنی۔ منی آروس بیت نا؟ او ابا، ہلکے درائیں ورنا مرتگاں کہ نوں تئی آروس بی۔ فوزیہ زانے؟ او پرچی نا، اناکو شیر خان جنک انت۔ آ زیبا انت۔ سلمہ! او سلمہ! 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 آئی ادا بیا، ادا بیا، ادا بیا۔ انچو تستو برو کچکے منی پشتا کپتا۔ نند۔ جی حکم۔ تئی خاطرا، تئی خاطرا یک وشیں حالے۔ شبری، چے منی ممی ڈیڈی آیگا انت؟ آیگا نیا تئی ممی ڈیڈی۔ تو وشیں گپے توکا تہلیں ہبر ما مکاں، ما مکاں۔ آیگا نیا تئی ممی ڈیڈی۔ انا۔ پدا چے وش ہبری انت؟ وشیں ہبر، وشیں ہبر ایش انت کہ دلبرے آروس گوں فوزیہ بوگا انت، فوزیہ۔ او ترا تو شریا معلوم انت کہ فوزیہ منی گوستگیں انت۔ سرپد بوتے نا؟ کمال، it's a big news for me. تو منا شہ سوچان آزاد کرتے کمال۔ ہاں؟ سوچان آزاد کت؟ تئی زن سوچ کجام گوں من ساداں بستہ کہ آزاد بو؟ کمال، من ہر روچ ہمے سوچگا اتن کہ انچو مہ بیت کہ تو دومی آروس بکنے او منی لو ڈیوائیڈ بہ بی، گڑا منی چے بیت؟ ہو، سلمہ، یکے تئی ہمے انگریزی ہبر منی سمجھا ہچ آئیگا نیات۔ تو چو بکن، تو تیار بو۔ آروس روگی۔ ہاں، من تیار۔ یک منٹ، یک منٹ۔ نہ، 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 یک منٹ، یک منٹ۔ انو آروس ہبر بوگا انت۔ سرپد بوتے نا؟ آروس چو جلدی نہ بیت، اے دتکی لیبے نہ ایت۔ کمو صبر بیت، ہبر حال بیت، وغیرہ وغیرہ، ایشا نوں گڑا۔ نو، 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 نو۔ اے میرج کینسل تو نہ بی؟ ہاں؟ چے مطلب؟ منی مطلب ایش انت کہ اے آروس پکا انت نا؟ او ہو ہو، سلمہ جان، اے آروس بالکل پکا انت۔ پرچا کہ ما میتگ والا مردمان سرپد بوتیں، میتگ والا کہ یک زبانے کنت، زبان زبان انت۔ چو کہ گوں تو آروس بوت، منی مہر گوں تو انت، فوزیہ ما یل دات۔ اے میتگ والا زبان انت نا، سرپد بوتے نا؟ بلے یک گپے۔ ہاں؟ ایک دگہ یک گپے انگت؟ بگوش۔ گپ اے ہے کہ فوزیہ اسٹار وپت انت۔ ہاں؟ او منی اسٹار اپ بوت انت۔ اے چے بوت؟ Thanks God. Fauzia اسٹار اپ بوتاں، منی اسٹار وپت انت۔ اے، خیر، منی سمجھا آئیگا نہ، مری کمکے ماسا چارین، تو گڑا کمکے ہمدا تیاری کنت اور کمکے سرپد بوتے نا، گڑا شر ہے نا؟ شر، شر۔ فوزیہ آروس۔ من جانی منی و مہربانی تہی، منی دوا چونت چونت منی ہو دوا۔ Bye bye. السلام علیکم حکیم۔ وعلیکم السلام۔ چون؟ تگڑا۔ ٹھیک ٹھاک، جوڑ، شکر۔ بار، تگڑا۔ دگہ چون حکیم صاحب؟ اڑے جانو، جانو جرمن۔ جی۔ تو اے بگوش، شمنی دوائی، دوائیانا تو نون چون ئے؟ حکیم صاحب، مرچی منی لاپ بالکل ٹھیک ہے، اللہ ءِ احسان ہے۔ مطلب ایش انت کہ منی دوائی اثر کرتا پتا؟ ہاں، نون یک ہبر ءَ گوشت، یک کارے بکنے، ہاں؟ دلبرا بگوش کہ منی سورے ہما شیر نے، ہمارا دیم بدے بس۔ بس چے حکیم صاحب؟ جانو، ہبر ایش انت، چیزے روچ کہ است نا، دلبر بہ من کہ است نا، شیر دیم دنت۔ حکیم صاحب، دلبر ءِ سرا چے بھروسہ؟ او جانو، ہبر ایش ایں کہ دلبر ءِ سرا تو بھروسہ کنگ کپیت۔ ہاں، چون حکیم؟ ہاں؟ آ تو گنوک انت، گنوک۔ گنوکانی ہبرا تو بل جانو۔ وتی استادا بگند، وتی استادا۔ چے گوشتے؟ توبہ۔ منا گنوک گوشے، ہاں؟ نہ، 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 نہ۔ نہ، نہ، بگوش۔ نہ، نہ، نہ۔ انو من ترا گنوکے لگی نا؟ نہ، نہ۔ بگوش۔ منا پہل بکن۔ چے پہل بکنی؟ منا پہل بکن۔ من تئی سرا رحم کرتوں، من ترا گوشتوں کہ ترا سیاہ بز دیں، ترا ترشپے شیر دیں، ترا روگن دیں تاکہ چیزے روچ تئی شری ءَ بگوزنت۔ بلے تو باز گمراہ حکیم ئے۔ ترا دیم داتوں کہ تو منا منی پسا دارو درمان بکا تاکہ چا شر بہ بیت۔ انوں تئی دارو درمان کنگ ءِ ضرورت نہ انت۔ منی پس منی آروس ءَ وت کنائینگ ءَ۔ شرپد بوتہ یا نہ؟ چیزے روچ تا منی آروس بیت۔ واہ۔ بند کن وتی گپا۔ گوش دار منی گپا۔ چیزے روچ تا منی آروس بوگا انت۔ اگاں تو منی گسا آیگ ءِ کوشست کرتئے، تو من تئی اے ٹانگاں پرشین۔ سرپد بوتئے؟ دلبر پل، منی دلبر جان، پہل بکن، مارا معاف بکن، غلطی بوتا۔ خبردار آئندہ منی گسا آتکا۔ اڑے شامو مزن لاپ، من چون تئی ودارا بوتگوں۔ بخت ءَ وارت سجیں دنیا اتکا منی چارگا، ما ادا کپتگوں، ٹپی ٹوری بوتگوں، بلے بخت ءَ وارت تئی کہ استیں درک نہ بوتا۔ چو مردم کنگوں سنگتا۔ چے بگوشیں ناکو، ہچ وہد نیست کہ مہلوک وتی سنگت ءِ حال احوال ءَ بکنت۔ واجہ شما و باپاری مردم ئے، باپاری مردم و دزگٹ بی، آئی کرا وہد کجیں کہ وتی سنگتاں بچاری۔ گڑا تو باریں بگوش چونیں تئی باپار؟ بس شکر انت، گزارہ بوہگا انت۔ ہاں، شکر انت، بلے شکر انت۔ تو چیا جست کنئے؟ انچو جست کو، بختاور من کہ جست نہ کیں، گڑا کے جست کن؟ سنگت تئی و منو۔ او پدا من دلبر جان ءِ آروسا کنگا۔ مزن بوتانو، من گوشیں کہ جاگے نہ جاگے آرا بٹہینی۔ دلبر جان ءِ آروس؟ ناکو تو منا یک گپے بگوش۔ گڑا آئی آروسا منی پیسان چہ کار؟ اے، نوں گوشی دا، او بختاور ترا چون کار نے؟ آ تئی سنگت ءِ بچکیں۔ اگاں تئی بچک بوتینے مرچی، گڑا تو بچارتیں گو۔ آ ٹیم با کہ ترا کار بی، تو گوشے کہ دلبر جان، دلبر جان وتی ناکو ءِ کارا بکا۔ او مرچی تو گوشے کہ منا چہ کارے، ترا کار ہست یا نی؟ بجار ترا دیگی۔ بس۔ او، ناکو بچار گپ ترا بگوشی۔ ہاں؟ بجار تو من اینکس دات نہ کنی کہ تو آئی آروسا بکنے۔ ہاں؟ ما زانی۔ ہاں۔ ما زانی کہ تو دیگی چیزی نہ۔ تو پہ دیگ وتی لاپ نہ رودینتا۔ ترا چہ من دیگ ءِ امید نہ کشتا۔ تو بس وام و شامکی بکن گوں۔ پدا کہ من پاد اتکو انشاءاللہ تئی زراں عطا دی۔ وام؟ بچار ناکو، یک گپے ترا گوشین۔ وام ہم جوانیں چیزے نہ۔ ہاں؟ منی وتی سنگتی پدا خراب بیت۔ ہاں؟ یار، ترا وتی سنگت ءِ سرا بیسا نہیں۔ سنگت سنگتے کہ کمکا نہ کن، گڑا کے کن؟ او بختاور، پدا من کہ کمو پادانی سرا کہ اوشتی من ترا دئینے۔ من کئی زر وارتگاں کہ تئیاں وریں؟ او ورگی بی بی، انچو من ترا گوشیں کہ شامو منا بدے۔ او ناکو، منا تئی سرا بھروسہ انت۔ بلے تو وت زانے کہ زر منی۔ ناکو جان، من زانی زر تئی کمزوری ایں۔ ہاں۔ اگاں ترا یک استیں چے گوشنت کہ یک کلدارے بکن، یک گبرے ترا دستا بدے نا، ترا ہی بلائیں کوہ سرا لیڈ بدے، تئی جن ٹکر ٹکر بی، بلے تئی کستے ہما گبر دستے نہ کپی۔ بلے ناکو یک شرطے۔ منا تئی ہر شرط منظور ایں، بگوش۔ شرط ایش انت کہ من ترا 5000 کلدار وام دین۔ بلے تو مہلوکا گوشئے کہ منا 20000 بجار داتا شاہ محمد عرف شامو ءَ۔ آ، واہ، ارے شامو، واہ۔ بزاں تو یک تیریا دو شکار کنگ لوٹے۔ ہاں۔ زرے وامے جاگہ وام، نامے جاگہ نام۔ ہاں، گپ ہمیش۔ تو گم مکن، ما ہمے وڑ گوشیں۔ ہاں۔ ما اے گوشیں کہ بھئی شامو ءَ منا 20000 کلدار نقد دستا داتا۔ گڑا تو وش بے؟ اے بو نا بس۔ ہاں۔ ہاں۔ تو ہمے بہ سمجھ کہ بجار انت۔ شامو ءَ منا بجار داتا، بس۔ ہاں۔ شامو ءَ منا بجار داتا۔ بجار داتا۔ اماں، اشکتگو، سلمہ بابی براسا شہرا برگیت۔ ہچ بر بوت نہ کنت کہ تئی براسا بزوری شہرا ببارت، تنکہ من زندگ اوں، اے بوت نہ کنت۔ اگر بھابی شت پدا؟ بروت، بلے من کمال ءَ نیلی روگا۔ آ شت بروت، ما کمال ءَ دومی آروسا کنیں۔ گو کئیا؟ گو فوزی ءَ، دگہ گو کئیا؟ تاتی مدر، اما دلبر ءِ میرج ءَ رواں؟ چے؟ اے میرج چے بلائے؟ تاتی مدر، اے بلائے نہ انت۔ اے تو ٹو ہارٹسانی ملائینگ ءِ نام انت۔ چے، چے، چے؟ اگاں شما ایجوکیٹڈ بوتین ات تو اے وڑیں ہبر نہ کرت ات۔ جنک من ترا گوشی، اے شہر والا ہبرا نا تو شہر ءَ بکن، بلے ادا مئے اے ہلک ءِ مردمانے مئے سادگیں ہبر استن، تو من چے سادگیں ہبر بکن گوں ما۔ اوکے، مدر آف کمال، من گوشگا اوں کہ اما دلبر ءِ آروس ءَ رواں یا نا؟ چہ اللہ پتر و سو جنک، تو ہم دلبر گوشگا ئے، نام ءَ گرئے، تو بگوشے براس، براس، براس۔ چنکس کسانیں برین ءَ شمئے۔ دلبر آئی نام انت، خالی نام۔ شر، شر، منا نوں سوج مدئے تو، ترا کئیا گوشت کہ دلبر ءِ آروس انت؟ کمال گوشے۔ چے گوشت گو کئیا؟ گو فوزیہ۔ ارمان۔ آئی و دپا ماش نہ میسیت۔ ترا زو زو گوشتے، منی ارمانانی سرا آپ مان کرتے۔ کئے؟ ہچ کس نہ۔ بلے ترا بگوشیں، کسے ءَ ضرورت نے، کسے آروس ماروس ءَ نہ روگ ءَ۔ او مائی گاڈ، ولیج ءِ تہا اولی آروس انت و منا روگ ءِ اجازت ہم نہ انت۔ ادا منی لائف چون گوزیت؟ او ہو ہو، سلمہ، چی گپے تو گریوگا ئے؟ او ہو، گپا گوشدار، وہدے کہ من ترا گریوگا گندی نا، منی دل گوشی من ہم بگریوین۔ آ نوں دگہ گپے کہ منی ارس در نیاہنت۔ بیا جنک پادا، آہت، آہت جنین ءِ گلام۔ یک منٹے منی ماس، من قربان باتوں، یات کنت۔ وہدے کہ منی ہدا مرزیں پس زندگ ات۔ زندگ ات آ ٹائم ءَ سٹ ءُ دورانا وتی، آ ہم تئی گلام ات نا؟ ترا یاد؟ نہ، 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 ما چو مسکرا کنگا، ما نہ، ما منی گپا گوش، ما نہ کناں۔ مسکرا کنگا۔ تو برو، تو برو، ماس، ما مسکرا کنگا، ماس مسکرا کنگا۔ بابا، تو مسخرہ۔ جندے پیری من دست چون گرانا۔ اوہ، اشتی منا۔ سلمہ، سلمہ تو پرچہ گریوگا ئے تو؟ تو زانے تو وہدے کہ گریوے نا، تئی یک یک ارسے قیمت کروڑ روپی، کروڑ روپی۔ بلے افسوس کہ میتگا بھا زوروک نہیں نا ادا۔ من چون بکیں؟ کمال، تو نہ گندگے منی ٹیئرز چون مزن مزن انت۔ سک مزن، سک مزن، 2 کروڑ یکے قیمت تو بی انشاءاللہ۔ گڑا من چون بکیں، چی بوتا تو بگوش منا۔ تئی ماس منا اجازت نہ دنت کہ من فوزیہ ءِ آروس اٹینڈ بکن۔ اوہ، سلمہ، اے کسانیں گپے خاطرا گریوگی لوٹی نوں؟ فوزیہ ءِ آروس ءَ من ترا برینت۔ اے منی وعدہ انت، منی قول انت۔ تو بچار من چے کنت۔ ماس سہی نہ بی من ترا آروس ءَ بریں اودا۔ سرپد بوتے نا؟ ارساں صاف کن، نہ لوٹی گریوگ گونڈیں چکے پیما۔ ہاں۔ کمال، تو چنکس گریٹ ئے۔ اوہ ہو ہو، منتواروں۔ بلے سلمہ گپا زانے ہو، اے مات کہ کمے کمے ناراض بی نا، اے مات ءِ گپانی سرا تو دلا میار۔ پیریں، وھدے کہ مردم پیر کہ بی نا، آئی کی ذہن و کسانیں زہگے ذہن یک پیما بیت۔ بل ما سارا چہ کسان کسان گپے جن نا۔ کمال۔ ہاں۔ تو زانے؟ ہاں۔ منی کسانیں ہارٹ ئے۔ اوہ۔ اگاں ادا چیزے بو، تو من زندگ نہ بئین۔ سلمہ تو چونیں گپ جنگا ئے؟ تئی اٹا چاپ زن دل من سکتا کمو انگریزی نا۔ تئی دلا چا منی دل کستریں۔ ما کہ نمری تو چون برے؟ ہاں؟ اے کندگی گپے نا؟ بلے کندگ آئیگا نہیں من تو دوینا۔ آؤ، بگوش۔ او استاد۔ پدی، پدی، پدی۔ آ، کئے نالائکیں شاگرد؟ آ، اے چی؟ استاد، تو دیم بئے۔ تو چوکر کہ منی تعارف اشی انگو بکنین۔ او سادار، تو منی راج دور بے، نہ تو من ترا زندگا نیلین، بلے واجہ ہداچ من ترسین۔ ہاں گو بے۔ استاد، وتی تعارف وت بکن۔ ما وتی تعارف وت بکنین۔ ہاں تو سادار، ہر کسے کہ ہستے، کجا سادار ہے؟ منی دیما چنگ بو، منی نام شیر خان شکاری انت۔ اے جاگہ ءِ کل اچ مزنیں شکاری منن۔ اے ہلک درست منا زانت۔ جوانی ءَ پدا بے۔ من گوشیں پدا بہ بئے۔ استاد، دیم بئے، دیم بئے۔ یکے تو آ مزن آپ شامو میں شکارا خراب کر دیوال۔ نو ایش دکا مدے، دکا مدے منا۔ اوہو۔ تو گپ ایش انت، اے تو میش انت۔ اوہو، علی، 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 اے باز جوانیں ساہدارے۔ تو من ترا نگوشتوں کہ منا دیما بل۔ تو ترسوکیں مردمے، بیا منی برزا۔ او وتی ترسے وے منی۔ منی ساہ کشتش۔ بیا برزا بیا۔ باز ظالمیں مردمے۔ باز منا جند بابا۔ او ترا خدا بجن۔ دلبر جان، دلبر جان، گل جان، حکیم صاحب، معاف بکن، معاف بکن، باز مسکین، لاچار، لاگر مردمے حکیم۔ بند کا وتی دپا۔ اے بوت نہ کنت، سرپد بوتئے نا؟ ایشرا دور کش منی دیما۔ نہ، نہ، دلبر، دلبر جان، معاف بکن حکیم صاحب، حکیم صاحب باز مظلومیں مردمے۔ من زانین چشے مظلومانا وتارا مظلومے جوڑ کرتا۔ ہر کس روت وتی دھوکہ بازی شروع کرتا۔ دلبر جان، انکس بیستی جوان نہ انت۔ جانو تو بل۔ معاف بکن، معاف بکن۔ من یک بکنی خاننک۔ او دلبر جان، من تئی پس علاج کنگا اوں۔ تئی علاج کنگ ضرورت نہ، سرپد بوتئے نا؟ من وت وتی پس علاج کنین۔ ہاں، دومی ہلکچ حکیم کارین۔ ہاں، منی پس علاج کنت۔ سرپد بوتئے نا؟ او پہ خدائی نام چون مکن، دلبر جان، چون مکن۔ بچار، اگر تو منی گپا سرپد نہ بوتئے نا، من ترا شہ ہلکا در کنین۔ تو زانے، آ ملا چون در کرتن؟ دلبر جان۔ ترا ہم شہ گسا در کنین۔ دلبر جان۔ نہ، نہ، دلبر جان، منا زیات زیات دھمکی مدے۔ انکس مکن خدائی ناما۔ دلبر جان، حکیم استے مریض ہے، معاف بکن۔ حکیم بیمار ہے، مردم۔ یک دورہ من زانین، زانین، زانین۔ یہ دو نمبر حکیم زانین۔ یہ پالکان زوریت ہشکنت، پدا پکی جوڑ کنت، مالوکان دنت۔ یہ علاج کنت مردمانے۔ ترا شرم نہ ایت؟ معاف بکن۔ تئی انون یک یک فراڈانا من سرپد بوتگوں۔ درا ہلکا من گوشین۔ سرپد بوتئے؟ بگوش نون بگوش۔ بس، بس۔ اللہ الہ مکن۔ آخری۔ دلبر جان، منی جان، مکن۔ تو وتی دپا بند کن، نہ تو من تئی ہم کتابا پچ کنین۔ سرپد بوتئے؟ تو زانے، حکیم زانے، منا کار نہ۔ برو۔ نہ، نہ، حکیم صاحب، یک بار پدا منا، من گوشین رحم اپیل تو، اب تو قبول بکا منی۔ من گوشین دورا، دورا شہ منی دوتا۔ انو منی بلڈ پریشر ہائی بوگا دورا۔ من گوشگا دورا۔ مزن آتا منافق۔ بیا، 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 دروازہ پچیں، بیا، بیا، پر تو دروازہ پچیں۔ ارے شادو تو بیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ چے حال احوال؟ جوڑ پخیر؟ الحمدللہ۔ او بختاور، من تئی ودارا۔ ہاؤ، من زانی کہ تو منی ودارا چیا کنے، ہاں؟ تو زانے کہ من زانی کہ تئی ودارا من چیا کنی، بگوش کہ برے منی امانت ترا گونا۔ ہاؤ، ہاؤ، گون ات۔ تی پیسہ کجا ون کہ پیسہ تو باز اچھا، گاری نہ کنے خیرات۔ نا، نا، نا۔ زرا تو گار کنے۔ بزور حساب کن۔ بس تو حساب کتگا منی خیالا۔ بلے ناکو یک گپے ترا بگوشیں۔ ہاؤ۔ نی ہبر تو ترا یات انت نا؟ ہبر یاد انت، بے فکر بو تو۔ بالکل شر۔ ناکو یک گپے ترا جست کنین کہ تو منا اے بگوش کہ تو دلبر جان ءِ سانگ بندی ءَ گوں کئے کنگ ءَ؟ یار، مئے ہما تئی شیر خان نہ سنگت، منی تئی سنگت شیر خان شکاری۔ ماشاءاللہ جنکی ہستیں آئی لوگا فوجی، آئی گوما تو میں آئی آروسا کنگا ہوں۔ کئے شکار، کئے بنام؟ ارے شیر خان۔ شیر خان شکاری؟ گوڑا۔ تئی ہموش گشتا۔ یک منٹ۔ بدے منی پیسہ نا۔ بدے منی پیسہ نا، بس۔ بدے۔ بس، منی پیسہ بدے، بس۔ بختاور تو بابا، منی کو شیر خان شکاری نہ لگی، بس۔ بھائی، تئی شیر خان شکاری نہ لگی، پرچا نہ لگی؟ بس تا جستا مکن بابا، کہ پرچے نہ لگی۔ باریں گپا بجا۔ یک روچے اے وڑ بوت کہ شیر خان شکاری شکارا روگا ات۔ بلے۔ من کہ دیست نے گوشت نے، بابا، پہ من شکار بیار۔ گوشتی، حاضر، حاضر۔ پدا چی بوت؟ یہ یک تقریباً ہفتگ 10 روچ گوست۔ 10 روچا رند کہ من دیست نی، من سوچ کرتوں کہ پہ من شکار تا آورتے نہ آورتے چی؟ منا گوشی کہ من ہچ شکار نہ کرتگوں، یک کپوت جتگوں۔ تو بگوش۔ نوں بختاور، تئی کہ استیں جنگ گوں شیر خان ءَ ایں، گڑا گوں آئی ءَ منا چہ کارے؟ او نیکیا تو پما کنگا ئے نا، گوں شیر خان کنگا ئے تو۔ او ناکو، شکاری جنک ءِ آروس نہ؟ او۔ تو گرائی ہم نیکی بوت؟ او بختاور، کسے آئی گوما نیکی بو، بلے نوں کستیں آ منی نشار بی، ترا گوں شیر خان چہ کارے؟ بس۔ ترا شکار کارے نا؟ بس، بس، منی نہ لگی، بس منی پیسہ نا واپس بدے، بس۔ او گپا تو احمق مبو، نوں من ترا دست زراں دئی۔ اے، تئی انوں سرگشتا، آنی گپا تو مجن نوں۔ گپ ایش انت کہ بختاور آئی تو بل، شکارا من ترا بری۔ تو کمو صبر کن کہ من کستیں کمو وتی پادانی سرا بوشتیں، من چہ شیر خانا مستریں شکاری ہوں، چیزا۔ آو منی شاگردیں شیر خان بختا۔ تو وترا سیل کن، شکار کنگ سیل کن۔ ترا یات انت؟ اما تاش کرتن۔ ہاں؟ شپا من ترا کاور تو گسا سر کرتن یا نہ؟ تو چی شکار کنے؟ گپا تو بل، بچا کسانی گپا تو بل۔ کسانی گپے نہ، ورنائی گپے۔ خیر، تو آ گپاں بل، ما چیزے نہ کئیں۔ بس گڑا یک شرطے۔ من منظوریں، چون؟ من گوں کہ شیر خان گپ نہ کنی۔ بابا جہندم تو گپ مجن، ترا گوں شیر خان کار نی، بلے تو کستیں آروسا کائے۔ آروس؟ پرچا کہ تو بختاور بجار داتا، تو وتی ناما بچار۔ او بختاور، یکی بہ گوشی پہ نانا میری، یکی پہ ناما میری، 20,000 کلدار نقد مخلوق ءَ من گوشتا کہ منا شامو ءَ کسے بجار داتا۔ اور ہر کس حیران کہ شامو کنجوس و مزن لاپ و پہ انچو بجار۔ وتی ناما یاد نہ کنے۔ سورا کہ تو کائے تو کسے چو ملا ملانا، ملا ملانا۔ آہا۔ اے گپ تی تو راست۔ بس من کائیں، بلے گو شکاری گپ نہ کنی۔ بابا شکاری تو بل، ہر چا شکاری بس وتی مسئلہ گوں وت کستیں گٹیں، آ گوں ترا ہچ نہ کن۔ بلے بیا۔ بس ٹھیک ہے۔ نور منا اجازت ہے؟ بابا نو بالکل ترا اجازت ہے، ہاں، دروازہ پچیں۔ اجا، اللہ حافظ۔ صاحب جی، آپ۔ بیگم صاحب ءَ توار کن۔ سر، بیگم صاحب۔ ہاں، تو برو۔ من روچے ہاترا کراچی ءَ روگاں۔ خیر انت؟ ہو، یک دو سیمینار اٹینڈ کنگی انت۔ ہاں۔ اے چیک ءَ بزو، اگر ترا پیسہ ضرورت بو، ایشرا کیش کن۔ نہ، پیسہ آنی ضرورت نہیں۔ فی الحال منی اکاؤنٹ ءَ 50,000 است انت۔ پدا ہم ایشرا ایر کن۔ گوں تو یک ہبرے کنگ ءَ انت۔ ہاں، بگوش۔ من ءَ ہلک ءَ روگ ءَ انت۔ ہلک ءَ؟ ہاؤ، ہلک ءَ۔ سلمہ نیمگ ءَ۔ پدا ہما گپ۔ دیم ہم ترا گوشتوں کہ سلمہ وتی حال ءَ بل۔ پرچے تو منی گپ ءَ سرپد نہ بئے؟ بس یک ءُ دو روچے ہاترا۔ فی الحال تو من روگ ءَ اوں۔ من کہ اتوں، پدا ہبرے کناں ایشی سرا۔ ہر چون کہ تئی مرضی۔ منی براس، من کہ تئی اے حالت ءَ گندین، منی دل خدا زانت ہون ءِ ارس گریت۔ اوہو، منی گوار، ہون ءِ ارس مریچ، مریچ، منی آروس ءِ پکرا پکنت۔ ماس مرت، پس مرت، انو تو منی گوار، منی ماس، منی پس تو ئے، منی آروس ءِ پکرا پکن، منی آروس ءِ پکرا پکن۔ من تئی آروس ءِ پکرا کنی، تو ہم چیزے دست ءُ پاد جنئے یا نہ؟ من چے پکنی؟ بس من چے پکنی؟ تو کمنا اے ہلک ءِ تہا یا دومی ہلک ءِ تہا جست ءُ پرسے بکن کہ کسے جنوزان بوتہ یا نہ؟ بس انو من برین ہر کسے دروازہ دا بگوشین کہ شمئے گسا کسے جنوزان ہست یا نیست؟ او پدا منا جنوزان گو چے کار؟ ہاں؟ ترا گوں جنوزان ءَ کار نیست؟ چے مطلب انت؟ آروس ترا کنگ انت؟ گوں جنوزان ءَ؟ ہاں، بس، ہم بیا گوش دار۔ اے تو چے گوشئے، ترا گوں جنوزان ءَ کارے نیست انت، بیا گوش بدار۔ نوں من پر تو بریں یک 16 سالگیں جنکے در بگیجیں بیاریں۔ بختاور، تئی مجگ منی براس کار نہ کنت۔ تو زانئے شری ءَ کہ ہلک والا، آدگہ ہلک والا درا سہی انت کہ تئی دو جنین ساری ءَ مرتگ انت، انوں وتی جنک ءَ ترا کئے دنت؟ شر، انوں من رئیں چاریں کہ گسا چے حال احوال انت۔ اے گپانا بل، دگہ روچے پدا نندن، اے گپانی سرا ہبر کن۔ شر؟ شر انت۔ ہر روچ کائیت بس ہمے گوشیت۔ اے ہبراں بل، دگہ روچے ہبرے سرا گپ بیت۔ شکر الحمدللہ۔ ابو، ہائے، ابو منی سین، یکیں دلبر جانے کہ منی خیال ءَ داری۔ ابو، چیٹوک مارا نیست۔ ابا، انوں من تئی حالا دیست نہ کنیں۔ قربان باتوں، قربان باتوں وتی بچے۔ اللہ ترا وش بکا منی بچ، یکیں تو ئے منی خیالا دارگا ئے۔ اوہو ابا، ہمے ہاتر تو گوشگا اوں نا کہ تو منی سیرے بندوبست بکا۔ اوئے ترا وتی سیرے بندوبست بکا۔ انچو نچارے کہ بیچارگے پیریں پتے کپتا، چیٹوکے نیستیں، ساتوکے نیستیں۔ آگی واسطہ برویں زالبولی پٹیں سورے بکیں۔ ہر کسا را با وتی وتی۔ ابا، تو ہم تو ایوک ءَ وتی پکرا ئے نا؟ منی پکرا کجا ئے تو؟ ابا، ما مجبور اوں منی بچ۔ ما بیمار اوں، ما لاچار اوں۔ منا یک چیٹوکے گزرے، بلے ترا چی بوتا تو منا بگوش؟ ابا، من ہم مجبور اوں۔ من وتی سنگتاں گندین، درستانی عروس بوتا۔ منی دل است نا، یہ دل ہون رچیت، ہون، ہون۔ ابا، وتی ہونا پہ اے کارا مریچ، ابا ترا دیما کارو دیاں۔ او ابا، من وتی ہون رچگا نہ اوں۔ آ وت زیان بوگا انت۔ ابا، ما وت زیان بوگا نیلیں۔ تئی سورے گپ بوت؟ بوت نہ بوت؟ ہاؤ۔ ہاں، زرے بندوبست بو؟ بو نہ بو؟ How, how. چیز و گد و پچ ءِ ما واسطہ زر دیم the بوت نہ بو؟ جیو۔ گڑا وتی سور ہم بی، کمے بس ودار کن تو، کمے ودار کن تو بچار کہ بس لہتیں روچا تئی سور بیت۔ ادا مردم کاہاں، دہل بیت، دلبرے سورے شما میں ملنے۔ وش ملنے۔ ہاں، بابا باز۔ واہ، واہ، واہ۔ نوں تو ابا، ٹپ جوان بوتگ نا؟ ابا زیادہ زور پر مدے، ابا زیادہ زور پر مدے۔ پدا پرشاں، ابا، پدا پرشاں۔ آئیا تو بل منا، اف اللہ۔ زور پر دے۔ واہ، واہ۔ زندگ بئے۔ ہاں، ہاں۔ تئی آروسے گپ کو نا۔ السلام علیکم حکیم صاحب۔ وعلیک، وعلیک، جانو، بیا، بیا، جانو جان، جانو جان، چے حالے؟ کجا روگ ئے، خیر؟ اوہو، اے بگوش کہ من کجا نہ روگا اوں۔ پرچے؟ خاوست گوشی پرچے؟ اے بگوش کہ اے چے نہ بوتا خانہ نیک؟ چے بو؟ اللہ، ہمے دلبرے دستا، دلبرے۔ دلبرے دستا؟ ہاں۔ پرچے؟ دلبر چے کرت؟ اللہ، من ترا گوشت، اے تو جست مکن کہ دلبر چے نہ کرت۔ پرچے؟ دلبر منا گوشت کہ من ترا نہ الین۔ آ گوشت کہ تو گنوکے، گنوکے۔ آ گنوک، آئی ء پس گنوک۔ ایشیاں دستا ماسی جمیلہ مرت۔ ہاں، آ تو مرت، بلے منی چے بی تو بگوش۔ ہاں۔ حکیم صاحب۔ ہاں۔ دلبر ء پہل لوٹ۔ گوار سہی گوشگ ء ات کہ تو دو زالبولانی سر ء وارت۔ انوں کس ترا وتی جنکا نہ دنت۔ خیر، اگہ کس وتی جنکا نہ دنت، تو وتی جنوزانیں گوہارا تو دنت۔ نبیل جان، تو جوان جوڑ باز، تکڑا۔ باز لیٹ تو نہ کرتوں من؟ نہ، نہ، لیٹ نہ کرتے، بلے منا نیم گھنٹہ انتظار کنگ کپت۔ ترا تو معلوم انت راہ چنکس رش انت۔ رش تو باز انت، ایشی تا شک ہم نہیں، بلے اگہ مردم نیم گھنٹہ دیما شگسا در بیت نا، پدا ٹائم سر بی۔ راست گوشے تو، بلے۔ بلے نہ۔ من تئی بلے ء شری ء زانیں، بلے تو اے بگوش کہ کاگد تئی نام ء بوتنت یا نہ؟ نہ یار، ڈگار منی نام ء تنگی نہ بوتہ، زو منی نام ء بیت۔ یار جمال جان، اگہ دگہ کسے کارخانہ ء جت تو مئے کارخانہ جنگ ء فائدگ نے۔ راست گوشے تو، بس زو منی نام بینت۔ بلے بگوش کہ اے وہدا کئی نام انت؟ ڈگار منی زاماسے نام انت، دگہ کئی نام انت؟ بس مسئلہ حل بو۔ گوں تئی زاماسا پارٹنرشپ کناں، بس اللہ اللہ خیر صلاح۔ نہ یار نبیل، آ باز سادگیں مردمے، آئرا بل، آئرا آئی چے مکنے بس۔ منی نام ء زو بیت یار۔ یار انچو مہ بی کہ لیٹ بہ بی نا۔ اے بگوش کہ کولڈ کافی یا ہاٹ کافی؟ یار نہ ہاٹ کافی نہ کولڈ کافی۔ پرچے؟ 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 پرچے کہ منا باز دیر بوگ انت، منی یک سنگتے ایئرپورٹ آیگ انت۔ خیر انت؟ او بس کموکے، بس ہمے پارٹنرشپ والا قصہ انت، گوار یکے ات۔ صحیح، اگر کافی بہ بیتے تو باز شر ات۔ نہ، نہ، نیکسٹ ٹائم، نیکسٹ ٹائم، انشاءاللہ، انشاءاللہ۔ ٹھیک، اجازت۔ زو تیار بی۔ نہ، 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 بس منا معلوم انت چنکا زوت تیار بی۔ تئی ہما پی اے ہما انت نا؟ تو منی پی اے رندا پرچے کپتے بھائی؟ آ باز شریں نیاڑی ہے نا؟ نیاڑی ہے۔ ہاں۔ بلے اگر تئی، مطلب، چینج اگر بکنے تو باز جوان ہے۔ نہ، نہ، آ باز قابل زالبول انت۔ آئرا من بدل نہ کنی۔ جوان، اللہ ٹھیک، حافظ۔ جوان، خدا حافظ، خدا حافظ، خدا حافظ۔ جوان، تو اے قصہ انت، ہاں؟ ہاں، منی براس، ہمے قصہ انت۔ اگہ تو گوشئے تو من دلبر ءِ آروس ءَ ہلاس بکنین؟ نہ، نہ براس، بلی۔ یکے آ کمال جان ءِ سنگت انت و پدا دومی ہلک ءِ درا بچکانی آروس بوتگاں، ایوکا مئے چوری پشت کپتا۔ پرچے آئی پس ناکو ءِ؟ ناکو، سوچ آئرا گم کن، ناکو۔ تو اے بگوش کہ ناکو ءِ گوں اینکس زر شہ کجا اتنت کہ دلبر ءِ آروس ءَ پکنت؟ لالا، او منی براس، من گپے اشکتگوں کہ ہما شامو نہ انت، ناکو چمائی ءَ وام زوریت۔ شہ وام شامو ءَ؟ تو شومیں شامو ءَ نہ زانئے چے؟ آئی گوں اینکس زر است کہ آئی پنچ شش پشت ہم آوان ہلاس کرت نہ کننت۔ بلے آ کس ءَ را وام نہ دنت۔ باز مشکل انت کہ آروس بہ بی۔ منی براس، سادگیں براس۔ ناکو چہ شامو ءَ گندتر ءُ شوم ءُ ٹکرے، آ چائی زر گیت ءُ دلبر ءِ آروس ءَ کنت ءُ بچارے ہاں۔ بالکل، بالکل، اے تو تئی گپ راست انت۔ یار، ترا من چے بگوشیں نوں؟ من تئی لوگا شتوں، تو اودا نہ اتئے۔ یار، ہمے خاطرا ما اتکوں کہ جست کنگی ایں، آروس ءِ خاطرا چے چے تیاری کنگی ایں۔ تو چنکس تیاری کتا، منا چنکس کنگی ایں۔ آروس زہگی لیبے تو نہ یار، مردم لوٹائینگیں، دعوتیں، پسیں، ایشیں، آئیں، بریانی ایں، انچو توڑی آروس بی۔ بس یار، بلے آروس ءِ گپا مکن بس۔ یار، تو سارے گنوک تو نہ، مہلوک آروس ءِ خاطرا، یار ترا معلوم ہے کہ من شکاری چون راضی کتا پر آروس ءَ، چنچو من لالچ داتا، و تو شے آروس ءَ بل، چونی آروس ءَ بل نے یار؟ یار تو ہم کمال کنگا یار۔ منی ابا اودا ٹپی ٹنٹی اور تو گوشگے کہ آروس بکا۔ ہو، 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 تئی پتے ٹپی ٹٹی، تئی پتے اے بیماری، اے زندگی توکا بے ہلاس نہ بات۔ تاکہ تئی پت سلامت بی نا۔ یار من تو سخت پریشان ہوں یک گپے سرا۔ چے؟ بس جستا مکن، اے شکاری کہ ہستے نا؟ ہاں۔ اے سکیں لالچی مردمے۔ اگاں تئی پت وش نہ بوت، اگاں اے آروس دیر بوت، اے منا زی معلوم بوتا کہ ناکو یارو ءِ زاک پہ زاماتی اتکا شکاری ءِ کرا۔ ہاں۔ اور اے سیٹھ کریمداد ءِ چک ہم اتکا پہ شکاری خاطرا۔ اے لالچی شکاری یک 10,000 قدر زیات بدن نا، تئی آروس ہلاس زاماتی۔ یار، چوش مگوش پہ خدائی نام ءَ یار، چے گوشگ ءَ ئے؟ مروچی ابا کمے پاد آت، وتی پادان سرا چکر ہم جت، کمے صحیح بوتا یار۔ تو وڑے بکن، پتے پادان دارے بند، سادے بندے، یا نہ تو مرچی برا نوں منی گوما، ہاں۔ رواں حکیمے کرا، براں تئی پتا علاج کناں، تئی پت زوت جوڑ بہ بی، اگاں نہ شکاری کاراں ہراب کن۔ پہ خدائی نام ءَ زوت بکن۔ بیا گڑا، بیا نہ، برو، بیا۔ برو، برو۔ بھابھی، ماس گوشیت نان تیار انت یا نہ؟ ادا بیا۔ وتی ماس ءَ بگوش نان تیار انت، بلے تننگے کمال نہ یاتا۔ کمال کئیت، پدا نان ورن۔ ٹھیک انت۔ او نشار، تو اے کمال ءَ کجا دیم داتگ ئے؟ من تو دیم نہ داتگ نے۔ تو دیم داتگ ئے جاگہ ءَ۔ اناں چو دیر نہ کنت آ جاگہ ءَ روت۔ بلے ایشی تئی کار ءِ واسطہ شتگ ئے، چو دیر کرت۔ بچہ تو کجا بوتگ ئے؟ او، مسٹیں آستہ آستہ ہبر کن ما۔ گپ ایشی منی دردانگیں ماس کہ من کسانیں چکے کہ نہ گارو بیت۔ من مزنیں مردمے اوں، ما آروس کتہ، اے منی جنین انت۔ ما شتو مرچی وتی ڈگارانی سرا کٹگ، ماش، آلو، زمین چارتاں وتی، ما زمین ممن ایش پدا اتکوں گڑا ما۔ بلے بچہ ترا اے بگوشیں کہ چک ہر چنکس مزن بہ بی نا، وتی مات ءِ واسطہ انچکینے۔ ہاں۔ مات ءِ دل لرزی کہ چک دیر بہ کنتے، تو کہ خیرات ءَ سرپد نہ بئے۔ تو منا ہاں؟ گوشت وا چکاں مردمے وڑ جا۔ نہ تو منا اے بگوش، ترا اے وتی مات ءِ واسطہ انچکیں ہم وہد نیستے؟ چون نیستے ماں؟ پہ تو قربان باتوں، تو کہ نبی اے لوگ قبرے پیما بیت، مرچی درائیں وہد تئی خاطرا انت۔ اللہ من۔ بس تو! وہدے کہ مات و چک ہبر کننت، ترا ہبر کنگ ءِ ضرورت نہ انت۔ اے منی ماس انت۔ گوشاں ماس زمین و آسمان ءِ اولی و گڈی ٹیکی انت۔ اے منی ماس یک کتابے ءِ پیما انت۔ ایشی ءَ چہ بازیں چیز بسک۔ آ وہدا کہ منی پت زندگ ات، تو منی پتا مات ءِ قدر زانت۔ من و تو چی مات ءِ قدر ءَ زاناں؟ چی زاناں من تو مات ءِ قدر ءَ؟ کمال، تو منا ڈس ہارٹ کرتے۔ من ادا نہ نندین۔ من رئین شہرا۔ کجا انت منی سوٹ کیس، کجا انت؟ یک منٹ، یک منٹ، سوٹ کیس ہستے متا دئین۔ شاباش، شاباش۔ بچ انچو، انچو۔ دے جنین ءَ مردم انچو دارے۔ بازن جیو جانا جنین سرا سوار بیت۔ اماں تئی دعا بہ بیت۔ بچار من چے چے کئیں۔ ہاں، شاباش، انچو، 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 انچو۔ سک مزہ۔ ہاں، ہاں۔ ہاں، سک مزہ کہ اٹ پشت۔ ہاں۔ بیا ات گڑا نان ورن۔ اما نان من چون آئی نوری مرچی۔ پرچا؟ ما اصلا شتوں دلبرے لوگا، آئی پسے بیمار ات، اوپا گتگ ات، مرتگ ات۔ آئی منا پسے گوشت داشت، من نزاناں اے گوشت چونیں گوشتے، پس ساری ءَ مرتگ ات، چہ منا کباب کو دات، منی ہمائیں کمو طبیعت صحیح نہ۔ گڑا تو نان وارتا؟ من بس سرپد بو کہ من وارت مرچی۔ ما چو گشنگا نشتگے تئی ودارا، تو ور لاپ جنے ہر نیمگا۔ برو تو بوار، تو بوار، اما تو بوار۔ تو چے سرپد بے کہ تو منی ماتا اے وڑ بے عزت کنے؟ اے منی ماس منی خاطر یا چے چے نہ کتگ؟ اور تو؟ منی ماس منا سک دوست انت۔ او ما وتی ماسا کسانیں تکلیفے دات کت نہ کی۔ آئی منی ماس، اے جنین کہ ہستے نا، تو بے فکر بوت۔ اے جنین ما وت مرچی سرپد کی ما۔ وت شما سرکیں کہ چے کنگا انت مرچی۔ تو منا جنے؟ سلمہ، سلمہ، منا پہل بکنت۔